نوابشاهه ۾ پاڪستان پيپلز پارٽي پاران هندستان جي بزدلانه حملي خلاف ضلعي صدر محمد سالم زرداري ۽ جنرل سيڪريٽري سيد علي حيدر شاهه جي اڳواڻي ۾ پيپلز سيڪريٽريٽ کان پريس ڪلب نوابشاهه تائين ريلي ڪڍي وئي. پيپلز پارٽي جي ڪارڪنن پاران مودي سرڪار خلاف سخت نعريبازي ڪندي نريندر مودي جو پتلو پڻ ساڙيو ويو. ان موقعي تي ريلي جي اڳواڻن خطاب ڪندي چيو ته ڀارت پرامن شهرين ۽ عبادتگاهن تي حملا ڪيا آهن جنهن جو ڀارت کي حساب ڏيڻو پوندو. قمبر ۾ به پاڪستان پيپلز پارٽي طرفان ڀارتي جارحيت ۽ پاڪ فوج جي حمايت ۾ ضلعي آفيس کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ضلعي ڪائونسل چيئرمين ۽ پي پي ضلعي صدر قمر الدين گوپانگ، پنهل سومرو، ڊاڪٽر نياز چانڊيو ۽ ٻين جو چوڻ هو ته ڀارتي فوجي بزدلي جو مظاهرو ڪندي شهري آبادين تي حملا ڪيا آهن جنهن جي اسين سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا، ڀارت کي انهن حملن جا خراب نتيجا ڀوڳڻا پوندا. ڀريا روڊ ڀرسان ڳوٺ دائود لاکو جي رهواسي عزيز لاکو، مسمات پناهه خاتون ۽ ٻين علائقي جي بااثر خلاف پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو، سندن چوڻ هو ته اشفاق لاکو نالي شخص اسان کي بليڪ ميل ڪري رهيو آهي. هنن پوليس مٿان الزام هڻندي چيو ته سال 2021 ۾ لاکا روڊ وٽ پوليس گرفتار ڪري جعلي ڪرنسي رکڻ واري وڊيو ٺاهي هئي جيڪا ساڳي وڊيو اشفاق لاکو فيس بڪ تي اپلوڊ نه ڪرڻ لاء ٽن لکن جي گهر ڪري رهيو آهي. عزيز لاکو مطالبو ڪندي چيو ته اختياري اشفاق لاکو جي بليڪ ميلنگ خلاف نوٽيس وٺن. هالاڻي ڀرسان ڳوٺ عبدالرحمان ٻانڀڻ جي رهواسين قتل جا جوابدار گرفتار نه ٿيڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ان موقعي تي صابر حسين ٻانڀڻ، وسيم علي، لال خاتون ۽ ٻين چيو ته اسان جي نوجوان کي قتل ڪندڙ ماجد ٻانڀڻ، بشير احمد، سعد دلاور، اعجاز ناگور ۽ ٻين جوابدارن کي پوليس هن مهل تائين گرفتار ناهي ڪيو، انهن ڊي I جي شهيد بينظيرآباد ۽ ايس ايس پي نوشهروفيروز کان مطالبو ڪيو ته قاتلن جي جلد گرفتاري ڪري مقتول جي خون سان انصاف ڪيو وڃي. نوابشاهه ۾ سول سوسائٽي ۽ رٽائرڊ فوجين جي تنظيم پاران هندستان جي جارحيت خلاف ارشاد چنا، غلام مصطفيٰ آرائين ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. ريلي شهر جي گولا والا بلڊنگ کان ٿيندي پريس ڪلب تائين پهتي. انهي موقعي تي انهن ميڊيا سان ڳالهائيندي چيو ته هندستان هڪ دهشتگرد ملڪ آهي ۽ مودي انسانيت دشمن ظالم حڪمران آهي، اسان پاڪستان جي حفاظت لاء پاڪ فوج سان گڏ آهيون. گمبٽ ڀرسان هٿياربندن ڦر دوران مذمت ڪرڻ تي نوجوان کي گوليون هڻي فرار ٿي ويا. گمبٽ راڻيپور لنڪ روڊ تي هٿياربندن ڳوٺ عارب ڦل واسي وقار احمد ڦل کان نئين موٽرسائيڪل ڦر ڪئي، ڦر دوران مذمت تي هٿياربندن نوجوان کي گوليون هڻي فرار ٿي ويا. گولي جي آواز تي ڳوٺاڻا گهرن مان ٻاهر نڪري آيا، ڳوٺاڻن زخمي نوجوان کي طبي امداد لاء گمس اسپتال منتقل ڪيو، جڏهن ته نوجوان جا وارث اطلاع ملڻ تي اسپتال پهچي ويا، اطلاع باوجود راڻيپور ٿاڻي جي پوليس ڪا به ڪارروائي ناهي ڪئي.